لبزانک ءُ سنگینی۔ نبشتہ کار رحمان مراد۔ لبزانک ءُ سنگینی بزاں ادب ءُ سنجیدگی۔ من ہمے سرپد باں کہ یک انچیں سرحالے کہ چوناہا ہمک دور ءُ زمانگ ءَ گوں لبزانک ءُ لبزانکی کاراں بندوک کنگ بیت، جیڑگ بیت۔ بلے ہما ٹیم ءَ پہ گپ ءُ گشتانک ءُ اے سرحال ءِ کنگ جوشاں پاد کنت کہ وہدے یک لبزانکے وتی نوک نوک رست ءُ ردومی زمانگ ءَ بیت، مثلاً تعمیری ءُ تشکیلی دور ءِ تہا بیت۔ پرچہ کہ اے زمانگ ءَ پہ لبزانک ءَ سنگین بیگ ءِ کڈن کنگ ءِ امیت ہم ہمیش بیت انت کہ نوک ردومیں لبزانک، بزاں کہ ہمے دور کہ ادب نوک نبشتہ ءِ رہبنداں آہاں بہ بیت، جوانیں راہ ءُ راہسراں کنگ بہ بیت۔ ہمے وڑا اے سرحال ءِ بارہ ءَ گم کنگ ءُ یک یک ءَ مردماں گوشگ ہما ٹیم ءَ ہم سک وش انت کہ ناگت ءَ یک سیر ءُ آبادیں لبزانکے اناگہ ءَ بدیں جاورے ءَ بہ کپیت، بزاں بحرانی صورتحالے ءَ بہ کپیت۔ گڑا اے ٹیم پورا ہمے گپ ءِ کنگ ءِ موسم انت کہ یار مارا کم از کم اے جاوراں پہ وتی لبزانک ءَ کمے یار سنگین بیگ لوٹیت۔ چوناہا سنگینی ءِ جند وت لبزانکے نہ انت، لبزانکی ہچ وڑیں تہرے ہم نہ انت، بلکیں وڑ وڑیں دور ءُ زمانگاں آدمی ذات ءِ زانت ءُ زانش ءَ گوں بندوکیں دیمرئی کنوکیں یک چاگردی راہ ءُ راہبندی توسیپی کردے، بزاں عمرانیاتی قدرے۔ ءُ اے یک چوشیں قانونی ہم نہ انت کہ یکیں روچ ءَ اے قانون در کنگ بہ بیت ءُ جنگ بزاں نافذ العمل کنگ بہ بیت، بلکیں ہمک راج ءِ چاگردی سنگینیاں زندگی ءَ گوں بندوکیں چہ بازیں چیزاں بازیں بہرے زرتگ ءُ انگت ءَ ہم زیران انت، وتی سفر ءَ جنان انت۔ پمیشکا ما اگاں مرچیگیں وتی دور ءُ زمانگ ءِ سرجمانیں، بزاں تشکیل پذیریں سنگینی ءِ تہا گوں کپوکیں درستیں بہراں ارت ارت ءَ ٹال ٹال ءَ گیشینان بکنیں ءُ گپ جنان بکنیں، گڑا ایشی ءِ سر باریں کجا بروتیں؟ پمیشکا گیشتر ہمے گندگ بیت کہ سنگینی ءِ جند ءِ وتی بر ءُ بین کنگ ءِ بدل ءَ گیشتر ایشی ءِ کنگ ءِ بزاں امپلیمنٹیشن ءِ بارہ ءَ گپ جنگ بیت۔ یا کہ چاگردی زندگی ءِ وڑ وڑیں تک ءُ پہناتاں ایشی ءَ را بندوک کنگ بیت ءُ گیشتر رواج گپتگیں بزاں مروجہ کار ءُ مانا ءِ تہ ءَ زانت ءُ پہمینگی رنگیں نبشتانک نبشتہ کنگ بیت ءُ ایشی ءِ وتی لوٹ ہم ہمے وڑ کنگ ءَ۔ مثال ءِ ہبرا گوں لبزانک ءَ ایشی ءِ بندوک کنگ ءُ ایشی ءِ سرا تران کنگ ءِ فائدہ ایش انت کہ اے سنگینی دگہ چو کہ باز مانا کنگ نہ لوٹی، پرچہ کہ سنگینی ءِ جند یک چاگردی کیلو ءِ بستار ءَ لبزانکارانی زندگی ءِ تہا ساری ءَ چہ ہست انت، پمیشکا اے زیتر پہمگ بیت، وتی ابلاگ ءَ کنت۔ پمیشا من گوشت کہ اے گیشتر من ءُ تو ءِ بزاں عام حساب ءَ کار ءُ کردانی قد ءَ پہمینگ بیت یا کہ عام ذہنی سطح ءَ ایشی ءِ ابلاگ کنائینگ بیت۔ مرچیگیں اے سرحال لبزانک ءُ سنگینی، منی ہیال ءَ لبزانکی ءُ سنگینی ءِ بدل ءَ اے سرحال چوناہا باید انت بہ بیتیں لبزانکی سنگینی۔ گڑا راہ تچک ات ءُ مردماں تچک تچک ءَ لبزانکی سنگینیانی بارہ ءَ گپ جتگ ات کہ گوں لبزانک ءَ سنگینی دارگ یا کہ کنگ ءِ مانا چی انت؟ چوناہا اے دوئیں سرحالانی تہا چوشیں مزنیں جد رنگی ءُ تپاوتے نیست انت۔ البتہ یک کسانیں گپے ہست انت کہ کنگ بیت، لبزانک ءُ سنگینی کہ ما گوشیں گڑا انچو زانگ ہم دنت کہ یک برے مارا اول سرا لبزانک ءِ بارہ ءَ گپ کنگ لوٹیت ءُ پدا گستا سنگینی ءِ بارہ ءَ گپ جنگ لوٹیت ءُ سنگینی ءَ را وڑ وڑا مانا کنگ ءَ رند مارا پدا ہمے سنگینی گوں لبزانک ءَ بندوک کنگ لوٹیت۔ وہدے کہ ایشی ءِ بدلا لبزانکی سنگینی تچک ءُ سیدھا گوں لبزانک ءَ بندوکیں سنگینی ءِ دود ءُ ربیت بزاں ادب ءُ سنجیدگی ءِ روایت ءَ بندات کنگ بیت ءُ اے چیز گیشیت کہ اول سنگینی ءِ جند وت چی یے ءُ پدا لبزانکی سنگینی چی یے؟ لبزانک بہ بیت یا کہ سنگینی، چہ وتی بن ءُ پدا ہر دو یک انت۔ اے وڑا یک انت کہ دوئیں چاگردی زندمان ءِ درشان انت ءُ پدا نہ تہنا ایوکا درشان انت، بلکیں راہ و راہبندی یا کہ شائستگیں بزاں مہذبیں درشان انت۔ ہمے وڑا لبزانکی سنگینی ہم یک ہمے رنگیں درشانے، بلے وتی دگہ بازیں حساب ءَ اے چہ ادب و لبزانک ءَ سک باز تپاوت داریت، چوش کہ سنگینی یک لبزانکی تہرے نہ انت، ادبی میڈیمے نہ انت، ٹیکنیکل راہبندے ہم نہ انت۔ لبزانکی سنگینی گیش ءَ گیش یک ظاہریں کار و وڑ و پیم و داب و تبے بیت کنت و اگاں ما ایشی ءَ را یک کارپدے بزاں ری ایکشنے گوشت مہ کنیں، گڑا المی آئی یک کجام ہم کار و گپ و چیزے ءَ را یک رو دئیگ ءِ بزاں ریسپانس ءِ نام انت۔ دومی ہبر اش انت کہ وتی رپتارانی گشادی ءَ اے گوں لبزانک ءَ جتکی ءَ سپر نہ کنت، بلکیں ہمے لبزانکی سنگینی و سبکی، بزاں غیر سنجیدگی، دور و زمانگ ءِ ہمراہی ءَ چو اسٹاک ایکسچینج کرنسی ءَ مدام تیزی و سندی ءِ تہا انت۔ پرچے کہ لبزانکی بیگ ءَ ابید ہم چو لبزانک ءِ وڑا ایشی ءِ بندوکی ہم ہمک روچیگیں زندگی انت۔ زندگی ءِ تہ ءَ کسانیں سر و پرے ءَ گوں اے ہزار رنگ ءَ مٹ بیگ ءِ واہگ و اومان ءَ کنت۔ بلے لبزانک ءِ وڑ وڑیں تک و پہناتانی تہا اے بدلی آہگ ءَ مدد درکار بیت۔ مثال ءِ ہبرا لبزانک ءِ چوناہا درستیں تہرانی تہا، بلے لبزانک ءِ سسا ساچی بزاں تخلیقی تہرانی تہا دانکہ دیراں بدلی نہ آہگ و رواج گریں رنگ ءَ بیگ ءِ سوب ءَ نبشتہ کارانی دل ءَ دلگران و بیزاریگ بیگ پادآہاں کنت انت۔ و واب گندنت، واہگ کننت، ارمانیگ بنت کہ پلاں تہر و پلاں درشان رنگ ءِ تہا پلاں وڑ وڑیں نوکیں وڑ و پیم و کارے کنگ بیت۔ یا کہ لبزانک ءِ تہا پلاں پلاں تہر چہ کار دئینت۔ یا ما وتی ادبی روایت ءَ را اگاں یک نوکیں ربیتی بنائے ءَ بہ بریں، گڑا زاناں بیتیں چے؟ بلے ہمے دمان ءَ نبشتہ کارانی دل ءَ یک یا کہ بگندے لبزانک ءَ گوں بندوکیں ایندگہ بازینانی دل ءَ ہم اے گپ، بلکیں گپ مگوش بگوش، اندیشہ و خدشہ ءُ ترس اتک کنت انت کہ مئے اے وڑ کنگ ءِ گڑا کارپد بزاں رد عمل گڑا چون بنت؟ اے چیز کہ دل ءَ کیت انت، پمیشکا گوشئے زاناں یک جنجالی سرا درد دئیگ ءَ لگیت۔ منی دل ءَ ہمے جاگہ و جیڑہ انت کہ نی ادب ءِ گوما ہمے سنگینی و بے سنگینی وتی کارپداں بزاں رد عمل ءَ بندگ ءَ لگیت۔ پرچہ کہ اے جاگہ ءَ بازیں جیڑہے وت ماں وتا ہم جواب بنت و سک باز برز رونت۔ کانفلکٹ ءَ سرکش انت۔ گوں لبزانک ءَ تب و داب بزاں رویہ و میلانات بدل بیگ ءَ لگ انت۔ اے جیڑہانی تہا لبزانک ءِ بابت ءَ نبشتہ کارانی وتی جند ءِ دور و زمانگ ءِ بودشت و سما، چاگرد ءِ زانت و زانش ءِ کچ و کساس، رواج و ربیتانی بیوار کنگ ءِ جنجال، استیں دور ءِ لوٹ و گزر، ماہ و سالانی روگ ءِ بے قراریں سما، اے وڑیں درستیں چیز کہ سرا بکپنت، گڑا ظاہر انت کہ لبزانک ءِ درگت ءَ استیں و رواج گروکیں سنگینی و سبکی نوک نوکتریں ماناہاں رونت۔ پمیشکا اے جیڑہ بازیں وڑا وتی رنگ ءَ پیش دارنت۔ چوش کہ چہ وتی لبزانکی چست و ایراں وتارا دور دارگ، پہ لبزانک ءَ وہد نہ کشگ، لبزانکی کاراں کپی چنڈی کنگ، پر وتا گستا گستاہیں لبزانکی ٹولی و بنجاڑ کنگ، وتی وتی ٹولیاں تب داروکیں چاپکاری ءِ کاراں کنگ، رسم و رواجاں گوں ترند و یک ڈکیں، بزاں گوں شدت و انتہا پرواہ ندارگ ءِ سرمچاری کنگ۔ ہمے وڑیں دگہ بازیں تب و میل کہ لبزانک ءِ کلیں تک و پہناتاں وتی ظاہری ءَ دئیگ ءَ لگ انت۔ پمیشکا اشانی بیگ و بندات ءِ پہمگ ءِ بدل ءَ ما اول سرا ہمے زنگ ءَ جنگ ءَ لگیں کہ مئے لبزانک ءِ تہا سنگینی نیست، بلکیں سک باز سبکی انت۔ یا کہ پلاں لبزانک ءِ تہا لبزانکی سنگینی نیست انت۔ بلے منی وتی ذاتی ہیال ءَ اے وڑ نہ انت۔ اصل ءَ وتی لبزانک ءِ بابت ءَ ما کہ وہدے چوشیں زنگ جنگ ءَ لگیں، گڑا اے وہد ءَ ما ہمے سنگینی و بے سنگینی ءَ ادب ءِ روایتانی حساب ءَ کم گیشتر چاگردی سنگینی، بزاں عمرانیاتی سنجیدگی یا کہ سیاسی سنجیدگی ءِ مانا ءِ تہا زیرگ ءَ لگیں۔ یا کہ ہمیشی ءَ را ما وتی چاگردی ایندگہ بے لبزانکی تک ءُ پہناتانی سنگینی ءِ مانا ءِ تہا چارگا بیں، یا کہ چندے روایتانی لیکہانی سنگینی ءِ مانا ءِ تہا چارگا بیں۔ ءُ اے لیکہ ءُ نظریاتانی تہا گیشتریں انچیں انت کہ مئے چاگرد ءِ تہا اشانی توکا لپگ ءُ تاب ورگ مان نیست، بلکیں اے سک باز مہر ءُ ڈڈ انت۔ وہدے کہ ایشی ءِ بدل ءَ لبزانک ءُ لبزانک ءِ داتگیں سنگینی ءُ بے سنگینی سک باز لہم انت، تاب ور انت، بدل کنگ بنت، نوکیں ماناہانی تہا آرگ بنت۔ اصل ءَ اے درست پمیشکا بنت کہ انگت ءَ مئے گورا دنیا ءِ ایندگہ لبزانکانی حساب ءَ گوں لبزانک ءِ روح بزاں اسپرٹ ءَ شاہگانیں مانا ءُ سرپدی ءِ حساب ءَ گیشتر کساس ءَ مجموعی صورت ءَ لبزانکی بود بزاں ادبی میچورٹی نیست ءُ ادبی بالیدگی نیست ءُ اے واسطہ نیست کہ مئے گورا حق ءُ دل ءَ ادب بس یک ٹیم پاسے ءُ ادیب ءُ شاعر ءُ ادب زانت برے پہوال انت، برے ابدال انت، برے ناٹک ءُ موال انت۔ اے دروگ ءُ انچیں وتسریں گپ نہ انت۔ بیا من ترا کلاسیک ءَ، تئی کلاسیک ءَ پیش بداراں، تئی سنگینی ءَ پیش داراں۔ مئے اہدی لبزانک دوست داروک ءُ منوکانی گورا دانکہ روچے مرچیگا مئے نوکیں ادب آہانی دل ءَ بلکیں لبزانک ءَ حساب نہ انت۔ مئے کلاسیک دوست داروکیں ایندگہ لس مہلوک ءَ و بل، ہمے کلاسیک دوست داروکیں شاعر ءُ زانتکارانی دیما ہم مئے مرچیگیں وڑ وڑیں شعری تہر بزاں حسن ءُ عبس لپنگائی سوت انت۔ ءُ مئے نوکیں فکشن گناہ ءُ شیطانی دروگ انت، بچکی انت۔ پمیشکا ہمے کلاسیک دوست داروکانی دل ءَ مئے نوکیں ادب ہچ بے سنگین، بلکیں سرتپ پاداں بے سنگینیاں پنڈت ءُ گمین انت۔ بلے دومی نیمگا مئے شمئے گورا یا کہ مرچیگیں نوکیں دور ءِ ادب زانت ءِ گورا مئے مرچیگیں ادبی نکان سک باز جوان انت۔ جہان ءِ لبزانکاں گوں ہمدپ انت، سنگین انت۔ چون لپنگائی ءُ ناٹکی انت۔ بلے درستیں نہ منگ ءُ زنگانی جنگ ءَ ابید ہم ما وتی کلاسیکی ادب دوست داروکاں داشت نہ کنیں، گوشت نہ کنیں کہ اے سکیں کوہنیں فکریں مردم انت۔ اشاں اے وڑ گوشگ ءِ حق، ہچ حق ءِ جند نیست۔ منی ہیال ءَ مئے اے وڑ گوشگ ءِ جند وت یک بے سنگینیں کارے ءِ ہمراہی ءَ یک ڈکی بزاں انتہا پرستی یے۔ پرچہ کہ مئے ساریگیں لبزانکی مردم وتی ادب سازی ءِ دور ءُ زمانگ ءِ حد ءُ بندانی تہا مئے لبزانک ءَ چکاس انت یا کہ تقابل کن انت۔ ظاہر انت کہ آوانی گورا آوانی دور ءُ زمانگ ءَ ادب سازی کہ ہما وڑیں کارے بیتگ، اشانی ادبی سنگینی ءُ بے سنگینی ہم یک ءُ ٹک ءَ ہما ڈول ءَ بیتگ۔ دومی نیمگا مرچی ما کہ وتیگا ادبی سنگینی گوشگا ایں، ظاہر انت کہ اے مئے زمانگ ءِ ادب ءِ بکشاتگیں مول ءُ مراد اش انت کہ ہمک زمانگ ءِ ادبی سنگینی ءُ بے سنگینیاں ہما زمانگ ءِ وتی جند پیداک کنت۔ اشاں انگت یل بدے، توری بیا وتی جند ءِ نوکیں ادب ءَ بچار۔ ہمے زمانگ ءِ بلوچی ادب ءَ کہ لبزانک ءِ گالبند، اصطلاحی پر بیت۔ اے بلوچی لبزانک ءِ ہمے زمانگ انت کہ بلوچی لبزانک نوکی ءِ نیما آہان انت۔ ادب ءِ مانا طبیبی، مسیحائی ءُ راہشونی انت۔ لبزانک آشوب بیگ ءَ انت۔ لبزانک مارکسی لیکہ ءِ دیما برگ انت۔ بالشیوک آشوب ءِ پلہ مرزی انت۔ بورژوا ٹک ءِ وڑیں ٹولیانی ایرجیگ انت۔ پرولتاری پیمیں ہم جوابی بزاں مزاحمت انت۔ چاگرد ءِ تہ ءِ راستی ءِ دل ءُ ستکیں درشان انت۔ سوشل ریئلزم ءِ کنکریٹ اظہار انت۔ روشن خیالی انت، دیمرئی پسندی انت، ترقی پسندی انت، انسان دوستی انت، لبرلزم انت۔ ہاک پہ سرانی بڈ سماری انت۔ ہمے زمانگ ءِ تہا ما گندیں کہ مئے ادبی سنگینی ءِ مانا ہمیش انت کہ ہمے درستیں بیتگیں گپ ادب ءِ تہا بیان۔ اگاں ہمے ادب ءِ تہا مان نہ بیتاں، گڑا بزاں کہ ادب ءِ تہا سبکی ءُ بے سنگینی انت۔ منی ہیال ءَ مئے اے زمانگ ءِ، بزاں کہ ہمے مارکسی زمانگ ءُ کوہنیں کلاسیکل زمانگ ءِ ادب ءِ سنگینی ءُ بے سنگینی ءِ مانا ءِ تہا ہچ وڑیں تپاوت نیست۔ دوئیں زمانگ ءِ ادبی لیکہانی گورا سنگینی یک ادبی سنگینی یے نہ انت، بلکیں یک خاصیں عمرانیاتی، بزاں کہ زندگی ءِ ایدگہ تک ءُ پہناتانی لوٹاں پورا کنوکیں یک کیلو قدر ءِ سنگینی یے۔ بلے ہر دوئیں دورانی تہا اے سنگینی بندوک انت گوں ادب سازوک ءِ چاگردی ذمہ واری ءَ، بلے اے ذمہ واری ءِ درچنگ ءِ حق ءِ جند لبزانکار ءَ وتارا تشے ہم نیست انت۔ بلکہ ہما ذمہ واری ءِ قانون کہ بہ زمانگانی لیکہاں بستگ، ادب کار ہمیشاں وتی ذمہ واری بہ کنت۔ بلکہ اگاں راستیں گپا بگوشے، دانکہ روچ مرچی ہم مئے بلوچی لبزانک ء گیشی ء حساب ء بزاں مجموعی صورت ء ہمے ذمہ واری والا میل ء مستری و حاکمی انت و ہر کس وتی وتی تب ء یا کہ دومیانی تب ء اشکتگیں گپ ادب و ادبی ادیبانی ذمہ واری ء راہ ء کپاں۔ وڑ وڑیں کاراں لبزانک ء کار و ہمے کارانی کنگ ء یا کنائینگ ء حب و چاڑاں لبزانکی سنگینی گوشاں۔ درستانی دل ء ادب ء گوما سنگینی ء مانا ء جند ہمیش انت کہ مانائی صورت ء بزاں مانوی سطح ء لبزانک ء ہزمت کنگ انت۔ بلے پہ لبزانک ء اے جہد و محنتانی وڑ و پیم بزاں نوعیت چون چون بہ بنت، اے چیز کسی کرا نہ گیشتگ۔ چندے ٹولیانی کرا پہ بلوچی لبزانک ء گوں دلپاکی و سنگینی ء جہد کنگ ء مانا ہمیش انت کہ درستیں جہدانی تہا اے وتی کوہنیں درشانی تب و صورت ء بزاں مضمون و ہیئتاں برجاہ ہرچ وڑا بداریت۔ اگاں ہمے وڑ نہ بوت، گڑا اے گوں ادب ء بے سنگینی بیت۔ دگہ چندے ٹولیانی کرا گپ چش انت کہ اناں دم پہ ساعت یکیں داب و درشان ء تہا بلوچی لبزانک ء دارگ و ایشی ء ہمے کوہنیں روایتی وڑ و پیم و راہ و راہبنداں، ٹیکنیکاں رٹگ ہچ وڑا لبزانکی سنگینی یے نہ انت، بلکیں گوں لبزانک ء یک زوراکی کمال انت۔ اے کجا لبزانک ء دیمروی دئیگ انت؟ اے ٹولی ء ہیال ہمیش انت کہ مارا آئی ء بزاں ہنگامی صورت ء لبزانک ء مانا و ایشی ء تہراں وتی وتی قدر و کساس ء انفرادی رنگ ء دمان دمان ء مٹ و بدلینگ ء ہچ مہتل بیگی نہ انت۔ مارا اے چیز ء پرواہ دارگی نہ انت کہ مردم چے چے گوشنت۔ مروچکی ادبی سنگینی و ہمیش انت۔ چندے ٹولیانی اے دلا انت کہ ما نزانیں کہ ادبی سنگینی و ادبی بے سنگینی کجام کجام انت۔ مارا بس وتی دل سبک کنگی انت۔ مرچی ادب گوشگ بنت یا کہ ادب گوشگ نہ بنت، مارا پرواہ نیست۔ بلوچی لبزانک ء درگت ء ہمے درستیں گپ و ہبر و حب و واہگانی تہا ہما چیز مئے درستانی گورا یک انت۔ من سرپد باں۔ آ چیز بلوچی لبزانک ء بارہ ء مئے انتہا پرستانہ رویہ انت و گوں مئے ادب ء ایشی ء کار دارگ ء بزاں برتاؤ ء وڑ و پیم بزاں نوعیت ادبی سک باز باز کم و گیشتر بے منطق و زند ء ایندگہ تک و پہناتانی ہمروچیگیں چست و ایرانی استعدادی و عصبیتی انت۔ پمیشکا من ہمے سرپد باں کہ ادبی میچورٹی نہ بیگ ء تاوان ء اے مانا و کارانی تہ ء ادبی بندوکی ہم بے سنگینی۔ اصل ء ما چو ایدگہ چیزانی پیما چہ ادب ء ہم جلدی جلدی آسر حال ہم رزلٹاں لوٹگ ء واہگ ء کنیں۔ اصل ء اے پیم گوں ما پمیشا بیت کہ ما وتی ہمروچیگیں گرودارانی تہا گوں بازیں انچیں چیزانی دیم پہ دیم بیگا ایں کہ اودا مارا اودا اوشتگی پاداں بارہا شر و بد ء زیتاں معلوم بیت۔ و دومی اے اشتاپکاری ء سبب مروچیگیں زمانگ ء گشادکاری ء ہزار رنگیں مئے دزگٹی انت کہ اچ ما یک کار و گپے ء اجامی نیست کہ دگہ کار و جیڑہے مئے سرا کپیت۔ پمیشا مارا آئی آئی آ انت۔ یکے مئے لبزانک ء عمر ء بزاں نوکیں بلوچی لبزانک ء کسانی ء گم بزاں احساس انت۔ بازیں مئے لبزانکی تک و تارانی کار نہ بیگ ء ڈکال و حیرانی انت۔ مئے وتی جند ء ہمراہداری، پارٹیسپیشن و وتی بہر بزاں کنٹریبیوشن ء ہوارگیجی ء مارشت۔ اے ہوارگیجی مئے تہنا زانگ بیگ ء یا مشہور بیگ ء رنگ ہم بیت کنت۔ پمیشا نی انچو سردردیانی ہمراہی ء ظاہر انت کہ ننو ننو ء کار شر نہ بنت۔ پمیشکا لبزانک وڑیں یک دیراں بر و ثمر دیوکیں چیزے ء گورا مئے لوٹ و واہگ بلے ہیا ہیا اے بزاں ہنگامی انت۔ من ہمے سرپد باں کہ بندرا ہمے چندے لیکہانی مشتگیں سوب انت کہ آہانی ہمے ذمہ واری ء سکین دیگ بیتگ کہ ما ہمے سرپد بیتگیں کہ لبزانک ء گوں بندوکی ہمیش انت کہ ما لبزانکی لوٹ و متاہانی پورا بیگ و نہ بیگ ء بدلا بس وتی وتی گیشتر چاگردی ذمہ واریاں، سماجی وظائفاں پورا بکنیں۔ و پمیشا ما گندیں کہ ہر کس جاہ جنت و پاد کیت کہ پہ لبزانک ء وتی وتی ذمہ واریانی بلکیں چہ دومیگاں شرتر ذمہ دار تر بیگ ء تبلیغ ء کنگ ء لگیت۔ نوک نوکیں لبزانکی ٹولیانی رنگ ء نوک نوکیں مجلس و دیوانانی رنگ ء اے درست ہمے ذمہ واری ء پورا کنگ ء پیش دارگ انت۔ اگاں اے ہمے ذمہ واریانی پیشداروکائی مہ بیتیناں، گڑا ما ہمے یکیں مول ءُ مراد ءَ اہم میتگ ءُ بازار ءُ ہندی کد ءُ کساس ءَ بزاں مقامی سطح ءَ وتی وتی ذمہ واریانی بدل ءَ چہ ساری کپتگیں بازیں ذمہ واریاں وتارا گون کتگ ات ءُ ہمے لبزانکی ذمہ واریاں دیمترا برگ ءِ ذمہ واری پورا کتگ ات۔ بلے ما گندیں کہ اناں، دگہ بے یار ءُ مددگاریں ذمہ واریاں پورا کنگ ءَ ما وتی ذمہ واری سرپد بیں، بلکیں مارا وتی دلانی ذمہ واری دیماتر ءُ دوستر انت۔ ءُ وہدے کہ اگاں یک جاورے ءِ سوب ءَ ما دزگٹ بیتیں یا کہ دنیا ءِ چست ءُ ایراں ما ہم ہمے وتی جند ءِ دل ءِ ذمہ واری پورا کت نہ کت، دیمترا برت نہ کت انت، گڑا مئے ذمہ واری ہم ساریگینانی وڑا انچو پہ یک ذمہ داری ءَ نکک بجنت، بلے ساہ ءَ مہ سدیت۔ اے جنجال ءِ بندری سوب ہمیش انت کہ اصل ءَ مئے دل ءُ ہیالانی توکا وتی وتی وڑیں یک حسابے ءَ ادب پہمی ءُ پدا ہمے ادب پہمی ءِ وتی وتی وڑیں لبزانکی سنگینی ءُ ذمہ واری یے۔ پمیشکا یکے ءِ ادب سنگینی دومی ءِ پگر ءُ ہیالاں بے سنگینی ءُ سبکی۔ اے جاوراں گڑا زانگ نہ دنت کہ اصل ءُ حقیقتی ادب سنگینی ءُ ہمے وڑا اصل ءُ حقیقت ءِ ادب سبکی، ادبی غیر سنجیدگی آخر کجام کجام انت؟ پمیشکا منی جند لبزانک ءَ گوں بندوکیں چونائیں ہم کارے ءَ گوں، کارے ءَ انچو یک دمان ءُ یک شلا ادبی سنگینی ءُ بے سنگینی گوشت نہ کنت۔ من ہمے سرپد باں کہ ادب ءِ ہمک زمانگ ءِ سنگینی ءُ بے سنگینی اول ءُ ہما زمانگ ءِ لبزانک ءِ روح ءِ بن پہمی بزاں تصور ءِ تہا مانا کنگ ءُ گوشگ بہ بیت ءُ ہمے وڑ ہمے ٹولی ءُ ہمک مردم ءِ گوشتگیں ادب سنگینی ءُ ادب بے سنگینی، ہمیشانی ادب بودی، ادبی میچورٹی ءِ حد ءُ بند، کد ءُ کساس، مول ءُ مراد ءُ کار ءُ بستار، بزاں ترجیحات ءِ حساب ءُ کتابانی سرا مانا کنگ بیت ءُ درگیجگ بیت کہ ادب ءَ گوں بندوکیں ہمے دوئیں چیز چہ وتی بن ءُ راہاں چہ کجام رنگیں روایتاں پیداک انت۔ اگاں نہ ایشی ءِ بدلا اے سنگینی ءَ را چہ وتی زمانگ ءِ لبزانکی روح ءُ بن پہمی ءِ ادبی روح ءُ تصور ءِ چہ مانا ءَ گیش ءُ گیوار کنگ بیت، گڑا اے بگندئے کہ سنگینی ءِ لوٹ ءُ گزراں پورا کت بہ کنت۔ بلے وتی دور ءِ لبزانکی سنگینی ءِ مانا ءِ تہا چہ در کیت انت۔ اے واستا کہ لبزانکی سنگینی یا کہ پہ لبزانک سنگین ءُ گران بیگ ءِ مانا بس لبزانک ءَ را دیمروی دئیگ انت، دگہ ہچ ہم نہ انت۔ ءُ لبزانک ءِ دیمروی دئیگ ءُ لبزانکارانی درشانی آزادی سک باز المی انت ءُ اے آزادی ءَ را لبزانک ءِ روح ءِ جند وت وتی لبزانکار، شاعر ءُ زبان زانت ءُ گوں لبزانک ءَ بندوکیں ایندگہ تک ءُ تاراں وتی درشان ءَ کنوکیں مردماں لبزانک وت دنت۔ ءُ لبزانک ءِ وتی جند ءِ داتگیں سنگینی بگندئے کہ زند ءِ چاگرد ءِ ایندگہ تک ءُ پہناتانی چہ سنگینیاں گستا ءُ جتا ہم بیت کنت۔ پمیشکا منی گوشگ ءِ مول ءُ مراد یک ایش انت ہم کہ لبزانکی سنگینی ءِ درگت ءَ ایشی ءِ سر ءِ نگد ہم وتی دور ءِ عہد ءِ لبزانکی روح ءِ مانا ءُ مفہوم ءِ تہ ءِ حد ءُ بنداں کنگ بہ بیت۔ دانکہ اے لبزانکی سنگینی وتی ماناداری ءُ جوانی ءَ بزاں معیار ءُ کوالٹی ءَ ہم دور مہ دنت۔ پرچہ کہ لبزانکی سنگینی لبزانک ءِ جند ءِ وڑا نرم، لہم ءُ لپوک ءُ تاب وروکیں لبزانکی کیلو ءُ قدر، پمیشکا ایشی ءِ تہا اے سپت مان بیت انت کہ وتی دور ءِ لبزانکی لوٹانی ہمراہی ءَ مٹ ءُ بدل ہم بیت کنت۔ اے درستیں بدلیاں ہمیشی ءِ دور ءِ لبزانک ءِ جند وت کاریت۔ پمیشکا لبزانک ءِ ظاہری کارانی تہا علمی ءُ تجرباتی سطح ءَ اے وتی راہ ءُ رہبند ءُ تبانی کشکاں وت گیشینیت، تعین کنت۔ سنگینی ءِ بارہ ءَ اے درگت ءَ ہمینچو گپ من وتی جند ءِ ادب پہمی ءِ حساب ءَ یک یک کت، تجزیہ کت ءُ گوشت، اے درست لبزانک ءِ سربری کاراں گوں بندوکیں جیڑہ ات۔ ءُ چوناہا ہم سنگینی توری زندمان ءِ ہشت تک ءُ پہناتاں بہ بیت۔ اے گیشتر یک ظاہری کردے۔ اے گیشتر یک ظاہری کردے، بزاں خارجی عملے یا کہ معروضی دابے۔ بلے چوش کہ لبزانک ءَ گوں بندوکیں دومی ظاہریں کار لبزانک ءِ سسا ساچی بزاں تخلیقی بہر انت کہ اے کار بیت باطنی رنگ بزاں موضوعی شکل ءَ۔ ءُ لبزانک ءِ ہمے سسا ساچی کار لبزانک ءَ دیمروی دئیگ ءِ آکسیجن ءِ جاگہ ءِ کارا کنت۔ پمشکا ادا ہم چارگی انت کہ لبزانک ءِ اے بار ءِ تہا ہمے سنگینی چہ کار دنت و لبزانک ءِ دیمروی ءَ چون کمک کت کنت۔ انچو کہ من ساری ءَ گوشگا اتاں کہ لبزانک ءَ گوں بندوکیں سنگینی یک ظاہری تب و دابے، بزاں خارجی سرگرمی۔ اے تب و داب ءِ درشان یک یک ءَ ہمک سسا ساچکار ءِ گوں کتکاری ءَ بزاں تجربتاں بندوک بیت۔ و اے تب و داب ءَ ہمک سسا ساچکار وتی وتی جند ءِ حساب ءَ ایشی ءَ چم ءِ وت گندیت، ایشی ءِ مشاہدہ ءَ کنت۔ سسا ساچی ءِ ساعتاں اے سنگینی چو ظاہریں عقل و ہوشی رنگ ءَ گوں سسا ساچکار ءَ دیم پہ دیم نہ بیت، بلکیں اے کرد ءِ ساچگ ءِ تہا اے بے سمائی لاشعوری رنگ ءَ سسا ساچکار ءِ ہمراہ بیت، بلے ایشی ءِ ہمراہداری سسا ساچی ءِ ساعتاں پہ امیت و پکائی بزاں گارنٹی ہم نہ انت کہ نوں یک بے درور و بے مٹیں سسا ساچی تخلیقے ساچگ بوگی انت، بلکیں ایشی ءِ بدلا اے اندری کرد سنگینی سسا ساچکار ءِ ساچشتی تخلیقی تب ءِ تہ ءِ بازیں ایندگہ بندوکیں بہراں بزاں فیکٹراں آگاہ کنت و آہاں بستہ پرمائیت۔ چوشکہ سسا ساچکار ءِ ساچشتی ءِ ساہتانی تہ ءِ دیما اتکگیں جیڑہانی سگ و اوپار ءَ مہکمتر کنت۔ سسا ساچکار ءَ پہ وتی ساچشت ءِ درشان و بیان ءَ ایندگہ دگہ بازیں زانش و علمانی دربرگ ءَ بے تمبل نہ کنائینیت۔ سسا ساچکار ءَ وتی ساچشتی نکان ءِ بازیں بہر و رنداں پدا چارگ و تپاسگ بزاں ریویو کنگ ءَ اہمیت ءَ دنت۔ آئی ءِ گوں لبزانک ءَ دلپاکیں بندوکی ءَ بزاں کمٹمنٹ ءَ مہکمتر کنت۔ لبزانک ءِ وڑ وڑیں تہرانی ارت و بارگی و نازرکی ءَ یا کہ راہ و راہبندانی پہمگ ءِ سنچ و حب ءَ گیشتر کنت۔ بلے درستیں کار یک سسا ساچکارے ءِ کرا ہمائی ءِ ساچشتی ساعتاں یک تبی رنگ ءَ وتی وتی بہرانی ذمہ واریاں ہوری ءَ ساچی، تخلیقی عمل ءِ اندر ءَ کنان کنت۔ پمیشکا گوں اے رنگیں سسا ساچکار ءَ اے امیت و قیاس گیشتر بندوک کنگ بیت کہ بگندئے اے جوانیں ساچشت بہ سازیت، پرچے کہ گوں لبزانک ءَ سنگینی ءِ بندوکی ءِ سوب ءَ اے لبزانک ءِ درستیں المی راہبند و نازرکی ءَ ہمانی زور و قیاس ءِ بزاں کیپسٹی ءِ حساب ءَ سگیت و ہمانی تب و راہبندانی حساب ءَ کارمرز ہم کنتش۔ انچو کہ ظاہر انت کہ اے سید ہاشمی ءِ گوں لبزانک ءَ سنگینی انت کہ آ وتی وانگی بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءَ گار بوہگ ءِ جاوراں رند دومی رند ءَ پدا چہ سرا نبشتہ کنگ ءَ گوں مہراں امباز کنت۔ ہمے وڑا اے ٹالسٹائی ءِ گوں لبزانک ءَ سنگینی ءِ میل بوتگ کہ آئی ءَ وتی گدار وار اینڈ پیس ءَ ہم یک اذیت دیوکیں بندی جاہے ءَ بزاں جیلے ءِ تہا سداں رندا لکھتگ و لکھتگ و نی سرجم کتگ۔ ہمے وڑا اے ہم مئے نامداریں شاعر واجہ عطا شاد ءِ گوں ادب ءَ سنگینی ءِ تب بیتگ کہ وتی شعراناں وتی جیب ءَ کتگ و 10 و 15 رند ءَ ونتگ، جیڑتگ و چارتگ و مٹ کتگ و تراشتگ و چو مجسمہ ساز ءَ نوں گڈسری رنگ و داب، حسن و جلوہ بخشاتگ کہ مروچی بلوچی نوکیں لبزانک ءِ براہ و جاگیر و میراث انت۔ سسا ساچکاری ءِ تہا سنگینی ءِ بندری بندوکیں بن اصل ءَ ادب پہمی ءِ جند ءَ گوں بندوک انت، دانکہ سنگینی گوں ادب پہمی ءَ بندوک مہ بیت، پہ ساچشت ءَ وتی جلوہاں شات و ندریگ نہ کنت۔ پرچے کہ ما گندیں کہ بازیں انچیں ادیب و شاعر است انت کہ گوں ادب ءَ ظاہری رنگ ءَ سک باز سنگین و گران انت، سنجیدہ انت۔ وتی سسا ساچی ءِ ساہت ءَ بزاں تخلیقی عمل ءِ دوران ءَ بلے باز کم گندیں و اشکنیں کہ ہمیشانی ہمے سنگینی و ایشانی گورا چوشیں مزنیں ساچشتے پیداک کنائینتگ کہ ما آئی ءِ سرا پہر بست بکنیں و ہمائی ءَ را وتی لبزانک ءِ جاگیر بگوشیں یا نمائندہ بگوشیں۔ چہ ادا ہمے پدر بیت کہ ادب پہمی ءَ ابید ہشکیں سنگینی ہم ہچ درد ءِ دوا نہ انت۔ بلے دومی نیمگ ءَ ما چندے چندے انچیں کس ہم گندیں کہ سنگینی ءِ دنیائی یا کہ روایتی مانا ءِ حساب ءَ مارا چو سنگین گندگ ءَ میاں انت، بلے آہانی گورا انچیں ساچش در کئے کہ مارا پہ ہماہاں ناز و پہر انت۔ ظاہر انت کہ اشانی سنگینی دنیائی سنگینی ءِ وڑا نہ بیگ ءَ ابید ہم چوشکہ وتی وتی عہد ءُ زمانگ ءِ ادب پہمی ءِ روح ءَ گوں بندوکی سنگینی ءَ پمیشکا ساچشتی بہر ءَ اے گیشتر تواندارتر انت۔ وہدے کہ دومی نیمگ ءَ گوں لبزانک ءِ پہم ءُ مانا ءَ سنگینی ندارگ یا کہ لبزانک ءِ درگت ءَ سبکی بزاں غیر سنجیدگی اول و ہچ وڑا یک ادبی مہلے نہ انت۔ پرچا کہ ادب ءِ مانا ءِ تہا ساچشت ءِ جند وت یک زبان ءُ بیان ءِ جلوہ داریں رنگے کہ درشان ءِ جلوہ داریں چہرے بزاں اظہار ءِ جمالیاتی استعار انت۔ ءُ گوں ساچشت ءَ لبزانک ءِ مانا ءِ تہا سنگینی ندارگ ہمے جمالیاتی استعارہ ءِ حسن ءُ جلوہ ءَ را بے وزن کنگ ءَ انت۔ لبزانک ءِ جمالیاتی درشانی استعارہ تخلیق برجم ءُ سرجم انت، قائم ءُ دائم انت۔ گوں زندمان ءِ ہندگہ بود ءُ زانشتاں علمی معروضات پمیشکا تچک ءُ صاف ءُ ظاہر انت کہ گوں لبزانک ءِ حد ءُ بند ءُ مانا ءُ مفہوم ءِ راہاں گوں ساچشتکار ءِ تخلیقیت ءَ سنگینی ندارگ من سرپد باں کہ بندر ءَ گوں علم ءُ زانش ءَ سنگینی ءِ میل ءُ تب ءِ ندارگ انت۔ ءُ اے سنگینی ءِ ندارگ لبزانکی ءِ تہا بگندئے کہ ساچشتی تک ءَ بزاں تخلیقی سطح ءَ نکانانی امباراں جوان بکنت، مقداری حساب ءَ باز بکنت، بلے بے مٹ ءُ بے بدلی حساب ءَ، معیار ءُ کوالٹی حساب ءَ اے سنگینی لبزانک ءَ را چو بدیں ہاپی ءِ رنگ ءَ شنزک بندگ ءَ پرمائیت۔ پرچے کہ دنیا ءِ لبزانک ءُ زند ءِ ایندگہ تک ءُ پڑانی تہا چیزانی جوانیانی پیسلہ باز ءُ مچی بزاں مقداری حساب نہ بیت، بلکہ ایندگہ بازیں چیزانی وڑ ءُ رہبند ادب ءِ تہا ساچشتانی جوانیانی پیسلہ ہم لبزانکی مانا ءُ مفہوم ءِ معیار ءُ کوالٹی ءِ حساب ءَ بیت۔ کتاب برد، ندکار رحمان مراد، چاپ ءِ سال 2015، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi.